زیادہ لمبائی نہیں پڑھنا میں رضا مولا دا قصیدہ تو ہم سنانا ہے میرے دعا ہے اللہ اس سال توانو رضا مولا دی نگری بھی کھاوے نصیب ہوئی خدا جماوے شہید کا وہ بلا دا روزہ میں کہہ کے نصیب ہوئی خدا جماوے شہید کا وہ بلا دا روزہ مگر عقیدت نال چلدا ہے حسین غازی جلال روضہ مگر عقیدت نال چلدا ہے حسین غازی جلال روضہ جگر ملنگا دے تھال دیندے نجف علی مرتضیٰ دا روضہ جے جیت جنت ہوے کڑا ہے تے ویکھ مولا رضا دا صلوات پڑھو میں قصیدہ پڑھوں کہہ کے میرا رسول ہمیشہ کمال کرتا ہے جو بھی کام کرے وہ لازوال کرتا ہے میں کہہ کے جو بھی کام کرے وہ لازوال کرتا ہے میرے رسول کو شمس و قمر سے مت پہچان اور یہ چھوٹے کام کرنے کے بھی لال کرتا ہے وہ اکھیاں ویکھے سمجھ آتی پی سائیں او ہر مومن دی حسرت ہے سن مشہد پاک
میں کہہ کے عظیم تحفہ جلی نہ لیندا ویلا نہ لیندا ولی نہ دیندا میں کیا کہے ویلا نہ دیندا ولی نہ دیندا سنا سنا سیا کرے ہم ساڈا جے اللہ سانو ولی نہ دیندا او ونجو مچھ حد قصیدہ مکمل اور میری حسرت ہے اس سال کا نواں قصیدہ بارہویں شہنشاہ دا پہلے سطر سنا کے تو طالب دعا سے بات پڑھو میں قصیدہ شروع کرا اللہم اپنے آپ کو تھوڑا نہ سمجھو ماشاءاللہ مجموع کافی ہے قصیدے علی سے بات پڑھو اللہم مومن منگ دے کافی بس تے ہاں تے جگ تو سونے کہتے بس تے ہاں تے جگ تو سونے اجڑن تائیں تے اجڑن مومنا بہن دی چادر کوئی نہیں بھرا دا کفن کوئی نہیں میں کہہ کے بس تے ہاں تے جگ تو سونے اجڑن تائیں دے اجڑن مومنا اج غریباں دیاں قبراں نال قبراں نہیں رلیاں چائیں بولا چا مظلوم سیاد میں کہہ کے چائیں بولا چا مظلوم سیاد تے غریب نسو سڈوایا کئی واریا کس ہے غربات جدن لاش عباس دے